مصطفى التسودي رئيس جمعية جيب للتنمية القروية والبيئية. اليوم في محطة احتفالية بمشروع مواطنون فاعلون. هذا البرنامج الذي يتوخى فعلا تنزيل مشاريع بيئية على أرض الواقع من داخل جهة فاس مكناس. هي تجربة منذ 2016 تم من خلال الاشتغال على أزيد من 15 مشروع مجتمعي هامت مجموعة من المجالات ومجموعة من الميادين. هي محطة لترسيخ المكتسبات، وهي محطة كذلك للتحفيز والانفتاح على مشاريع مستقبليه يمكن ان تكون بشراكه مع المجلس الثقافي البريطاني. من هذا المنبر نقول بان كل المشاريع المنجزه من داخل هذه الجهه كانت مشاريع واعده ومشاريع ناجحه همت شباب المنطقه، خاصه اقليم صفرو واقليم ساونات وكذلك مجموعه من المدن داخل هذه الجهه. مشاريع واقعيه همت ذوي الاحتياجات الخاصه، همت شباب، همت شابات كذلك في اطار تعاونيات يمكن ان تؤسس في هذا الاطار هذا. نقول بانه محطه نقول من خلالها باننا عازمون على الاستمرار والمضي قدما من اجل الحفاظ على البيئه ومن الحفاظ على مدينه صفرو كفضاء بيئي يمكن ان نفتخر به ويمكن ان يعطى كنموذج في اطار كوب 26. نكون هنا من اجل ان نضرب موعد لمحطات اخرى مستقبل ان شاء الله بمشاريع مجتمعيه واعده يمكن ان تزخر بها المنطقه ديال صفرو، ونقول بانه بشبابها يمكن ان نصل، بشبابها يمكن ان نطمح، بشبابها يمكن ان يكون لهذه المدينه مستقبل نفتخر به Inch'Allah. Je m'appelle Donald Bouka Sakanda, je suis le directeur général de l'association Giber et en même temps le coordonnateur du projet du programme Active Citizen. Alors aujourd'hui on était tous réunis dans le cadre d'un atelier de reddition des comptes, un atelier pour partager le résultat qu'on a pu obtenir suite à la mise en œuvre du projet COP 26 Youth Engagement. Donc c'était un moment très important de partage, d'expérience, parce qu'en ce qui nous concerne, aussi longtemps que les questions climatiques sont concernées, l'association Giber continuera à travailler pour réduire les effets, l'impact des changements climatiques au niveau local où nous sommes, au niveau national et au niveau international. Donc nous pensons que les questions de changement climatique doivent être des questions qui doivent fédérer toute la population. C'est dans ce sens que nous avons conçu ces projets pour répondre à cet impératif de la préservation de l'environnement. Et donc le projet en soi a duré pratiquement 6 mois avec plusieurs activités, des activités de sensibilisation, des activités de formation, des ateliers de formation, des activités qui ont notamment donc à la fin on a pu mettre en place 2 projets sociaux qui vont adresser directement ces problèmes de changement climatique, mais des projets qui à la fois luttent contre le changement climatique mais créent aussi des opportunités économiques pour les populations riveraines. Nous avons voulu montrer qu'il est possible de concilier le développement avec la protection de l'environnement. C'est possible et il y a beaucoup, je pense, d'emplois et beaucoup d'initiatives entrepreneuriales qui peuvent être créées dans ce qu'on appelle l'économie verte. Donc des projets qui soient qui puissent respecter l'environnement, mais en même temps aussi qui puissent permettre de créer de la richesse, permettre de créer des emplois pour les populations locales, surtout les populations rurales. Voilà un peu en grosso modo ce qui a été au cœur de nos échanges aujourd'hui, donc partage de résultats, partage d'expériences, mais aussi échanges sur des questions climatiques, adhésion, sensibilisation ont été au centre de discussion qu'on a eu aujourd'hui dans le cadre de cet atelier. مزاحلي موضوع من جمعية جبر للتنمية القروية والبيئية. احنا اليوم في هذا الحفل الختامي لاستعراض المشاريع المجتمعية والنتائج ديالها من خلال اللي انبثقت مع برنامج مواطن فاعل واللي عندها علاقة كبيرة بالتغير المناخي والبيئة. من خلال هذه المشاريع حاولنا أننا ندمجوا الشباب والشباب الفاعل في التغيير يعني في اقتراح مشاريع تحد من المشاكل اللي كتنتج عن التغير المناخي الحاصل في العالم
والحمد لله قدينا اننا نخرجوا بجوج ديال المشاريع مجتمعيه مهمه. المشروع الاول عنده علاقه بالزيوت الطبيعيه، يعني زيوت التجميل، يعني بالنباتات وزيوت طبيعيه ديال التجميل. والمشروع الثاني عنده علاقه بالتجفيف، يعني الخضر. الاسم ديالي حكيمه الخياري، السن ديالي 20 سنه. من خلال هذا المنبر كنبغي نتقدم بجزيل الشكر للجريده ديال الاصوات. اليوم كان عندنا لقاء تواصلي حول البيئه من خلال الجمعيه ديال الجبر للتنميه القرويه والبيئيه اللي الرئيس ديالها استاذ مصطفى التودي. خلال هذا اللقاء التواصلي تكلمنا على مجموعه ديال المسائل والحلول اللي خصنا نقوموا بها لحمايه البيئه. انا تلميذه درست فرصه ثانيه والحمد لله قدرت انني نجتاز الامتحان ديال السادس ابتدائي ونرجع للتعليم النظامي. وهذه السنه هذه كانت عندي اولى اعدادي، واللي الحمد لله قدرت نحصل على معدل 17.86. ومن خلال هذا اللقاء التواصلي تكرمت بهذه الجائزه هذه اللي كنتقدم جزيل الشكر للجمعيه ديال الجبر والرئيس ديالها اللي هو مصطفى التودي. وكنكرر الشكر الجزيل للجريده ديال الاصوات.